তা আজব রঙের দুনিয়া ছিল, আমরা নাহি আসতে হেথা। আজব রঙের দুনিয়া ছিল, আমরা নাহি আসতে হেথা। কেউ করিত ফাতর পূজা, কেউ পূজিত বৃক্ষলতা। সাকার বুতের নইলে পূজা, লোকের মনে পেত ব্যথা। মানত না কেউ দৃশ্যহীন ওই আকারবিহীন খোদার কথা। آئے جن کے آنے کی زمانے کو ضرورت تھی، وہ آئے جن کے آمد کے لیے بے چین فطرت تھی، وہ آئے نغمۂ داؤد میں جن کا ترانہ تھا، وہ آئے گریۂ یعقوب میں جن کا فسانہ تھا، وہ آئے گریۂ یعقوب میں جن کا فسانہ تھا، وہ آئے جن کے خاطر مضطرب تھی وادیٔ بطحا، وہ آئے جن کے خاطر مضطرب تھی وادیٔ بطحا، وہ آئے جن کے قدموں کے لیے کعبہ ترستا تھا، وہ آئے جن کو حق نے گودِ خلوت میں ہی پالا تھا، وہ آئے جن کو رب نے گودِ خلوت میں ہی پالا تھا، وہ آئے جن کے دم سے عرشِ اعظم پہ اجالا تھا۔ حقیقت کی خبر دینے بشیر آیا، نذیر آیا۔ حقیقت کی خبر دینے بشیر آیا، نذیر آیا۔ شہنشاہی کے جس کے پاؤں قدم چومے وہ فقیر آیا۔ مبارک ہو زمانے کو کہ ختم المرسلین آیا۔ مبارک ہو زمانے کو کہ ختم المرسلین آیا۔ سحابِ رحم بن کر رحمت للعالمین آیا۔ سحابِ رحم بن کر رحمت للعالمین آیا۔ مصطفیٰ ہرگز نگوید تا نگوید جبرائیل۔ مصطفیٰ ہرگز نگوید تا نگوید جبرائیل۔ جبرائیل ہرگز نگوید تا نگوید کردگار۔ جبرائیل ہرگز نگوید تا نگوید کردگار۔